سرکار نی یاد وچ، سرکار نی محبت وچ، سرکار نی غلامی وچ محفل سجنی ہے۔ دوسری بات یہ ہے کہ میرے بھائی فیاض منگرال صاحب، ثقافت پوٹھوار چینل، وقاص بھائی، پاکستان کشمیر ٹی وی چینل اور محترم نا کیڑا جی؟ بزم پوٹھوار۔ انہاں دوستاں نا چینل، سارے دوست جتنے بھی مہمان ہیں، انہاں سارے دوستاں نی نذر، میرے بھائی بلال جٹ صاحب نا حکم، ایک شعر۔ شعر اکثر میں پڑھیا، سرکار نی محبت نے حوالے نال ہی میں اکثر گل کرنا کہ محبت جڑی ہے اظہار منگنی اور محبت تقاضا کرنی ہے۔ عاجز لالہ صاحب، محبت تقاضا کرنی ہے۔ تقاضا کیڑی چیز نا؟ جیڑا تساں نے محبوب کی چنگا چاہنا، تساں نے محبوب نال پیار کرنا، تساں اس نال پیار کرو۔ تے جیڑا تساں نے محبوب نے بارے کوئی رائے گھٹ ودھ رکھنا، تے اس نال نفرت کرو۔ تے جے نفرت بھی کرو تے سر عام کرو۔ گھر بیٹھے ہو نفرت نا، اس کی کیا پتا تساں نفرت کرنے ہو یا نہیں۔ گل کرنے نا مطلب یہ ہے کہ جیڑے لوگ سرکار، اچھا، مکی ایک حدیث مبارک یاد آ گئی، مفہوم ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میری حقیقت کو ماسوائے میرے رب کے کوئی بھی نہیں جان سکتا۔ میری حقیقت کو ماسوائے، بھٹیاں نے موڑے آلیو، بھٹیاں نے موڑے آلیو، میں حدیث پڑھنا پیا، کئی کروڑاں تو بھی ودھ نی حدیث ہے۔ حضور نے فرمایا، میری حقیقت کو ماسوائے میرے رب کے کوئی بھی نہیں جان سکتا۔ یعنی سرکار نی شان میں تے تساں کہہ لکھاں، کہہ پڑھاں، کہہ لکھ سکنے ہاں، کیڑی ساڑی جرات ہے؟ کیوں؟ رب تعالیٰ پورے نا پورا قرآن ہی نعتاں نال بھری سکیا، کیونکہ نعت کیا ہے؟ نبی نے اوصاف نا نام ہے۔ اور نعت قرآن نے اندر ساری نی ساری تعریف، تساں تکو پورے نا پورا قرآن آقا کریم پر اتریا اور آقا کریم نے دل نے اندر اتریا۔ سو مختصر گل ہے کہ پورا پورا ایمان ہے، پورا پورا ایمان ہے کہ سرکار نا صدقہ ہی ایک کائنات چلنی ہے ابھی۔ مرزا ناظم صاحب شعر یاد کروایا، او شعر پڑھنے تو بعد پھر میں چودھری بلال جٹ صاحب کا شعر پڑھساں۔ شعر لکھیا جی کہ ثنا خوان حضور آں لکھ لوو، ثنا خوان حضور آں لکھ لوو، میری گل دے وچ کوئی ول نہیں ہے۔ جیڑا ہووے حضور دا کوئی منکر، محفل وچ نکلے اس دی گل نہیں ہے۔ جتھے نظر کوئی آوے مردود نجدی، اس دا حل کوئی پرسوں تے کل نہیں ہے۔ یاور کن پکڑاؤ تے چاؤ جتی، اور اس نے تو بہتر کوئی حل نہیں۔ یاور کن پکڑاؤ تے چاؤ جتی، اور اس نے تو بہتر کوئی حل نہیں ہے۔ جس دا کھاندے آں، گیت گاندے آں، جس دا کھاندے آں، گیت گاندے آں۔ میری ساؤنڈ سروس جبر، انہاں دوستاں نی محبت اپنے نال۔ جس دا کھاندے آں، گیت گاندے آں، رکھاں کیوں زبان نو گنگ، گنگ، گنگ؟ لاواں نعرے رسالت دے گج، وج کے دل کے منکراں دے سینے مونگ، مونگ، مونگ۔ یا رسول دی یاد چڑ کھاون، یا رسول دی یاد چڑ کھاون، جاندا سب کوئی انہاں نوں سنگ، سنگ، سنگ۔ تساں پچھسو یاور جی، او کیڑے؟ کوئی نہیں شک یارو، تمبی چھنگ، چھنگ، چھنگ۔ اے انہاں دی پکی پہچان ہے۔ کوئی نہیں شک یارو، تمبی چھنگ، چھنگ، چھنگ۔ ٹھیکیدار اسلام دے بنے پھردے، ٹھیکیدار اسلام دے بنے پھردے، گلاں بہوں تے گھٹ کردارے آلے۔ بچو انہاں توں خاص نشانیاں نے، لٹکن لوٹے خاص قطارے آلے۔ تسبیح ہتھاں دے وچ تے ٹنڈ روٹی، ماٹھی صورت مسکینی گفتارے آلے۔ لمبی داڑھی تے یاور نے چٹ مچھاں، لمے کرتے تے چھوٹی۔ لمی داڑھی تے یاور نے چٹ مچھاں، لمے کرتے تے چھوٹی شلوار ہے۔ اج بھی تھوڑی کو، اج بھی ایک کلپ چلنا سی پیا، اتنی لمی تنی توڑی داڑھی اس مولوی نے۔ آکھیا پیا، اے میلاد منانا کتھے ثابت ہے؟ تے داڑھی کتھے تک؟ تنی توڑی۔ تے میں انڈیا والے سکھ یاد آ گئے، انہاں نی بھی داڑھی تنی توڑی تھلے ہے۔ سمجھی گئے ہو؟ جیڑا اے گل آکھے نا کہ میلاد منانا کتھے ثابت ہے، تے میں اس کی پھر اے گل دسنا ہویا، دل کرنا، بابا جی سنیا، گل بڑی خاص ہے۔ اے مسلمان ہوئی گیا، اے اجے تک پیا پچھنا کہ میلاد منانا کتھے آ؟ پر چھوڑو، اے اجے مسلمان کی سائیڈ پر کرو، اچھو تساں کی انڈیا جوڑا۔ چندر پرکاش نروش، بجنور انڈیا وچ رہنا، لکھنا کیا لکھنا، سنیا ذرا غور نال۔ میرے بھائی، میرے محسن مرزا نازک صاحب، او ہندو کیا لکھنا، او آنا، ہم جن کی فضیلت پہ دو عالم کی جبیں ہے۔ خوش ہوئے ہو؟ خوش ہوئے ہو؟ ہندو لکھنا، ہم جن کی فضیلت پہ دو عالم کی جبیں ہے، سجدہ گاہ کونین وہ طیبہ کی زمیں ہے۔ ہم جن کی فضیلت پہ دو عالم کی جبیں ہے، سجدہ گاہ کونین وہ طیبہ کی زمیں ہے۔ دنیا کا عقیدہ اور اپنا بھی ایماں ہے، جوش ہے مدینے میں وہ کہیں اور۔ میں اس ہندوے کی سلام کراں، میں اس مولوی کو پناہ۔ اس وجہ تو کہ جیڑا میرے اور تساں نے پیارے آقا نا ثنا خوان ہے، میرے اور تساں نے پیارے آقا نی تعریف کرنا، اور جس بھی مذہب نا ہے، میرے واسطے قابل احترام ہے۔ پر جیڑا ماڑے کولوں اے پچھے، میلاد منانا کتھے آ؟ اے میلاد نے دیہاڑیاں جھنڈیاں لانیاں، اے اللہ انہاں کی غریب بڑے یاد اچھنے نے انہاں دیہاڑیاں۔ ہیں؟ او جو گل سنو، کٹھے کری کے پیسے کسے غریب کی چاہیے دینے چاہیے۔ ہیں جی؟ ایویں نہیں یاد اچھنا، صرف میلاد نے دیہاڑیاں۔ لہذا انہاں کی اے پیڑ پینی رہسی۔ اس وجہ تو ہیرا پھیری تے چور نہیں چھڈ سکدا۔ ہیرا پھیری تے چور نہیں چھڈ سکدا۔ چور شاد بن جاوے تے نہ مننا۔ ہووے عالم، ہووے عالم تے عمل بغیر ہووے، زاہد وعظ سناوے تے نہ مننا۔ ہووے رند تے فیر مدہوش ہووے، ہووے رند تے فیر مدہوش ہووے، اور رند ڈگ منگاوے تے نہ مننا۔ یاور سب مننا، پر نہ اے مننا، وہابی سونا بناوے تے نہ۔ ساڑے بھائی ادیب راجہ، راجہ مون تیمور رحمت گجر صاحب، انہاں نی اجازت ہے۔ شعر لطیف پروازی صاحب نے لکھیا ہے۔ سرکار فرمانے ہونے، لکھدا اے جس تاں دیو نظر نہ توں آویں۔ جس تاں چند شعر تساں ساتھیاں نی نذر، کچھ اپنی مرضی، کچھ ساتھیاں نی اجازت۔ آواز کیتی، آکھیا، آکھیا، او اپنے خون وچ اجڑ کے ڈب چلیا۔ ہائے اپنے خون وچ اجڑ کے ڈب چلیا، تے جیویں شام کسے سرا دی وے۔ انہاں ہاسیاں تھی انہاں ہنجواں دا۔ او انہاں ہاسیاں تھی انہاں ہنجواں دا انتہا تکی ابتدا دی میں۔ تو دوستو، ایک شعر حافظ سفیر صاحب اور حافظ نوید صاحب، چوہدری طارق صاحب، چوہدری فاروق صاحب، فخر پنتھیاں، انہاں دوستاں نی اجازت ہے۔ شعر تنویر آصف سرکار نے لکھا ہے، سرکار فرمانے ہیں۔ لکھدے، پہلا بیٹھا ہوئی تھے لگی رہسی۔ پہلا بیٹھا ہوئی تھے لگی رہسی۔ وہ دل نہیں ہو کدھر ہے، ہن جانا ولی ہے۔ چوہدری اشتیاق صاحب یو کے بندیال نظر ہے، چوہدری عمران صاحب، ظہیر بلوچ صاحب سواوا اور ملکہ، چوہدری عدنان علی یو کے اور مبشر بلوچ، عمیر بلوچ صاحب نے چاہتا ہے۔ شعر میرے بھائی نثار یاور سرکار نے لکھا ہے۔ بڑی خوبصورت کا سرکار فرمانے ہونے۔ لکھنا کالو پرکھ تحقیق میں کر سکنا۔ ہر پرکھ تحقیق میں کر سکنا۔ او میں اج پیر دا بالکل فقیر نہیں ہاں۔ ایک شعر فرمائشی سلسلے ساتھی نے نظر کرنا، راجہ عامر صاحب، انہاں نے یاد نال۔ آواز کی دیا کیا؟ شاہ صاحب یو کے، چوہدری جہانگیر صاحب یو کے، چوہدری اسرار صاحب یو کے، چوہدری وحید المعروف جٹ قلندر اور چوہدری شاہد صاحب یو کے۔ انہاں سارے اپنا اجازت ہے۔ شعر لطیف پروہ سرکار نے لکھیا ہویا، بے بہا ارمان جناب۔ میرے محترم نثار یاور سرکار نظر کرنا ہے اور دیگر میرے دوست چوہدری اعجاز صاحب فخر جبر اور چوہدری امر صاحب اور شاہ شاہ صاحب اور میرے بھائی چوہدری داؤد صاحب، ثقافت پوٹھوار چینل اور فیاض بانگران صاحب، ثقافت پوٹھوار چینل۔ سرکار فرمانے والے۔ آنا غیر غیر ہوندے، بھاویں ہون چنگے، اے کہانی زمانہ وئی سناندا رہیا۔ میں انجان ساں دنیا دی چال کولوں، موتی کاواں نوں تائیں چکاندا رہیا۔ میں انجان ساں دنیا دی چال کولوں، تے موتی کاواں نوں تائیں چکاندا رہیا۔ آنا وے انہاں دل وچ بغض دا بیج بویا۔ اساں سمجھنا سکے دلدار تائیں ہے سایاں عقل، پر عقل تے پیا پردہ، بے قدراں نوں سینے سنگ ٹھاندا رہیا۔ ہے سایاں عقل، پر عقل تے پیا پردہ، بے قدراں نوں سینے سنگ ٹھاندا رہیا۔ او سجنا، اساں دل دا جس کی وی آ دسیا، اے اسے نشر جوان دے وچ کیتا۔ اے اسے دلبر جفا نے تیر مارے، بے قدراں نوں سینے سنگ لاندا رہیا۔ اسے آدم جفاواں نے تیر مارے، بے قدراں نوں سینے سنگ لاندا رہیا۔ اور اب مینوں میرے نال شطرنج جئی چال چل کے تے کھیڈاں نویاں نویاں کھیڈدا ای او۔ میرے نال شطرنج جئی چال چل کے کھیڈاں نویاں نویاں کھیڈدا ای او۔ او مینوں تاں موئے دلاسے دے کے تے او مڑا غیراں دے نال ملاندا رہیا۔ مینوں تاں دلاسے دے کے تے مڑا غیراں دے نال ملاندا رہیا۔ او توں اک ماریا پھل تے آئے نکلی، او ڈاڈا لگائی جگر وچ گاریا کے، او کیتی اف نہ میں اوئے زبان وچوں، لوکاں پتھر برسائے میں سہندا رہیا۔ توں اک ماریا پھل تے ہائے نکلی، ڈاڈا لگائی جگر وچ گارا کے، کیتی اف نہ میں زبان وچوں، لوکاں پتھر برسائے میں سہندا رہیا۔ آیا خبرے کدھر گیا، آ خبرے کدھر گیا، پتے پچھاں میں رہیا مسافراں توں، او راتوں رات روواں پرواہ توں۔ دوران محفل میرے ساتھی محمد گستاخی کی جماعت۔ شاعر محترم سید ارحام شاہ صاحب، شاہ سفیر عبداللہ، سید احسن شاہ قطر اور چوہدری کاشف سلیم المقیم دبئی۔ وسیم اعوان چترالی بدل ملک عمران چترالی، بدل ملک عثمان شبیر چترالی بدل اور عرفان حسین کلر سیداں اور اختر تنظیم نوشاہی مکان۔ انہاں بھراواں نی اجازت ہے، راجہ صادق صاحب دردانہ اور مرزا محبوب صاحب فخریہ دی اور میرے بھائی راجہ صفدر صاحب نارا بٹو نا طلب ہے۔ سارے بھراواں نی اجازت ہے، بے بہا بلوانی رڑو شیر سائیں ملن سرکار۔ کون دلدار نوں جا آکھے؟ کون دلدار نوں جا آکھے، او دیدی سا ہجران نے جان موکی۔ وچھوڑا لے جان جاسی۔ راجہ منور قذافی صاحب، حال مقیم کویت، طاہر عباسی صاحب، حال مقیم سعودی عرب، اور ثقافت پوٹھوہار چینل، چوہدری عامر نصیر کلیال، حال مقیم دبئی، اور راجہ فیاض منگرال صاحب، ملک آفتاب شیخان، انہاں نی اجازت نال آخری ضمن تے میں دو بول کلمے پاک نے تساں ساتھیاں نی نذر کرنا اور پھر ساتھیاں کول اجازت چاہساں۔ چوہدری توقیر گجر صاحب، چوہدری مبشر علی، راجہ ناصر نصیر صاحب، چوہدری ظہور صاحب فخر اسلام پورہ جبر، انہاں ساتھیاں نی اجازت وی۔ بات۔